അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. എല്ലാവരും ഇൻഷാ അല്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബ് ദിവസം പതിവാക്കുക. ഖബറിലേക്കൊരു കൂട്ടുകാരനാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ചൊല്ലുന്ന എല്ലാ ദുആകളും നമ്മൾ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. اوكي. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به
واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم صل على محمد. اللهم صل عليه وسلم. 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. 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 بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا. يا ربنا واعف عنا وامح الذي كان منا.
يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين وصرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا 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 فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم സൗണ്ടില്ല. ഇപ്പൊ സൗണ്ടില്ല, ഇപ്പൊ ഉണ്ടാവുമല്ലോ. ഇപ്പല്ലേ? ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلوي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلوي. إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين. إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعلمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبوس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين آمين. يا أرحم الراحمين. آمين.
اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تحتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹുവേ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാർക്കും ലൈക്ക് ചെയ്തവരും ഷെയർ ചെയ്തവരും പ്രോത്സാഹനം നൽകിയതും എല്ലാം റബ്ബേ അവന് കബൂലാക്കണ റഹ്മാനെ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ നാളെ ഖബറിലേക്ക് ഇതൊരു മുതൽക്കൂട്ടാക്കണേ അല്ലാഹ് ഖബറിൽ നീ വെളിച്ചമേകണേ അല്ലാഹ് ആരൊക്കെ പങ്കെടുത്തിട്ടുണ്ടോ അവരിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ മിസ്ൽ സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ് അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ഹബീബായ മുത്തറസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ അല്ലാഹ് ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ഇൻഷാ അല്ലാഹ് ഖസീദത്തുൽ ബർദയിലെ 5-ാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് ചൊല്ലാനുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ബർദയിൽ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും ശാരീരികവും മാനസികവുമായ എല്ലാ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും ഒക്കെ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം.
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كأنما سطرت سطرا لما كتبت فروعها من بديع الخط في اللقم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مثل الغمامة نسار سائرة تقيه حرا وطيسيل الحديد حميم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة أقسمت بالقمر المنشق إن له من قلبه نسبة مبرورة القسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وما هوى الغار من خير ومن كرم وكل طرف من الكفار عنه عمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فالصدق في الغار وصديق لم يرما وهم يقولون ما بالغار من آريم
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وظن الحمام وظن العنكبوت على خير البرية لم تنسج ولم تحومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وقاية الله أغنت عن مضاعفتي من الدروع وعن علم من الأطوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مساماني الدهر ليما واستجرت به إلا ونلت جوارا منه لم ينامي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا التمست غنى الدارين من يده إلا استلمت الندى من خير مستلمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لا تنكر الوحي من رؤياه إن له قلبا إذا نامت العينان لم ينام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فذاك حين بلوغ من نبوته فليس ينكر فيه حال محتلم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم تبارك الله ما وحي بمكتسب ولا نبي على غيب بمتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم أبرأت وصيبا باللمس راحته وأطلقت آريبا من ربقة لممي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأحيت السنة شهباء دعوته حتى حكت غرة في العصور الدهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
بعريض جدا أو خلت البطاح بها سيبا من اليم أو سيلا من العريم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى واسع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا رب يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه. الحمد لله. الله سبحانه وتعالى നമ്മളിൽ നിന്ന് ഈ മജ്‌ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. തെറ്റുകുറ്റങ്ങളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിട്ടുപുറത്തു മാഫാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ആമീൻ. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد. اللهم أوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما هللناه. هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. اللهم زد لهم فضلا على فضلهم وشرفا على شرفهم وكرامة على كراماتهم لديك. اللهم أفض علينا من فيولاتهم وأسرارهم وأنوارهم وبركاتهم وعلومهم في الدارين. اللهم أمدنا بمددهم
اللهم أمدنا بمددهم وحمنا بحمايتهم وانصرنا بنصرتهم يا خير الناصرين. اللهم بحقوق هؤلاء الشرفاء الكرماء المذكورين اللهم يسر عسيرنا وسهل عمورنا واشف مرضانا واقض حوائجنا وأد ديوننا يا رب العالمين. اللهم اجعل توفيق رفيقنا وصراط المستقيم طريقنا وأوصلنا إلى خير مقاصدنا وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. الله ارحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله. ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുറുദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് എല്ലാ തെറ്റുകളും കുറവുകളും അക്ഷരപ്പിഴവുകളും അദബ് കേടുകളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടു പുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ൽ സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹുവതുപോലെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദര സഹോദരിമാര് ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തി വന്നവര് ലൈക്ക് ചെയ്തവര് ഷെയർ ചെയ്തവര് സമയം ചിലവഴിച്ചത് ആരോഗ്യം ചിലവഴിച്ചത് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് അല്ലാഹുവെല്ലാം നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അവരിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹ്. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങൾ റബ്ബേ ഖബറിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ചൊല്ലി ഹദിയ ചെയ്തതിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാ തെറ്റുകുറ്റങ്ങളും അല്ലാഹ് നീ വിട്ടു പുറത്ത് നീ മാഫാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളെല്ലാവരെയും നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളെല്ലാവരെയും നീ ഉൾപ്പെടുത്തി തരണേ റഹ്മാനെ. കാഫിറായി ചത്തുപോകുന്നതിനെ തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ്. ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന പലവരും ഒരുപാട് വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട്, പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, ദുഃഖങ്ങളുള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ, എല്ലാ വേദനകളും വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ അത് കാറുകൂടെ ബർക്കത്ത് കൊണ്ട് നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണം റഹ്മാനെ. മനസ്സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. ടെൻഷന് നീ മാറ്റിക്കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മനസ്സിന് നല്ല സന്തോഷവും റാഹത്തും നീ നൽകണം റഹ്മാനെ. എല്ലാ വേദനകളും നീ മാറ്റിക്കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഒരുപാട് രോഗികളുണ്ട്. ഞങ്ങളുടെ പലവരുടെയും മാതാപിതാക്കൾ അടക്കമുള്ളവർ പലവരും രോഗികളാണ്. അല്ലാഹുവേ, രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ. ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് നീ ഞങ്ങളെല്ലാവരും നീ കാക്കണേ അല്ലാഹ്. പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർ റബ്ബേ നീ ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പൂർണ്ണ ആരോഗ്യവും ആഫിയത്തും ഇസ്സത്തും നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും സർവ്വ മേഖലകളിൽ
കച്ചവടത്തിൽ, ബിസിനസ്സിൽ, വീടുകളിൽ ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വതിലും റബ്ബേ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവിന്റെ റഹ്മത്തിന്റെ കാരുണ്യം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തു റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നൽകണേ അല്ലാഹ്. പുറത്ത് തിരുനോട്ടം ലഭിക്കുന്ന വിഭാഗത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ ഞങ്ങളെ ഈ മജ്ലിസും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഞങ്ങൾക്ക് നീ കാണിച്ചു തരണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചെലവഴിക്കുന്നതും ഇതിനു വേണ്ടി ആരോഗ്യവും സമയവും സമ്പത്തൊക്കെ ചെലവഴിക്കുന്നത് റബ്ബേ അതിൻ്റെ ഒരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും റബ്ബേ പരിശുദ്ധമായി മക്കത്തുൽ മുക്കറമയിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ, ഉംറ ചെയ്യാൻ, മദീന സിയാറത്ത് ചെയ്യാൻ റബ്ബേ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റബ്ബേ. ആരോഗ്യവും ആഫിയത്തും സമ്പത്തുമെല്ലാം നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് മദീനയൊന്ന് കാണിച്ചു തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തു റസൂൽ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി, മുഹബ്ബീങ്ങളായി, സാധുക്കളായ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. കഴിഞ്ഞുപോയ കാലങ്ങളിൽ ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങൾ അറിഞ്ഞും അറിയാതെയും രഹസ്യമായും പരസ്യമായും എണ്ണിയാൽ ഒടുങ്ങാത്ത തെറ്റുകുറ്റങ്ങൾ ചെയ്തു പോയ പാപികളാണ്, ദോഷികളാണ്. അല്ലാഹുവേ, നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. ഇനി ഞങ്ങളുടെ ആയുസ് എത്രയുണ്ടെന്ന് ഞങ്ങൾക്കൊരാൾക്ക് പോലും അറിയില്ല. ഉള്ള ആയുസ് ബറക്കത്തുള്ളതാക്കി തരണേ റഹ്മാനെ. നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഈമാനും തഖ്വയും നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. മനസ്സിലുള്ള എല്ലാ ദുസ്വഭാവങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. ദുർചിന്തകൾ, ദുർപ്രവർത്തനങ്ങളൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവിൻ്റെ റഹ്മത്തിൻ്റെ നോട്ടം ഞങ്ങളിലേക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. അള്ളാഹു, ഒരുപാട് ആളുകൾ ജോലിയില്ലാതെ പ്രയാസം പറഞ്ഞവരുണ്ട്. ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, വിഷമങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. കടമുള്ളവരുണ്ട് അള്ളാഹുവെ, കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഖൈറായ ഫതഹ് നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഉള്ള ജോലി നല്ല ബറക്കത്ത് നീ ഏറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അള്ളാഹുവെ, മറ്റുള്ളവരെ അസൂയകളിൽ നിന്ന്, ചതിയിൽ നിന്ന്, സഹറിൽ നിന്ന്, കണ്ണീറിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങൾക്ക് വലിയ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, എല്ലാവിധ ആഫത്തുകൾ, മുസീബത്തുകൾ, അടങ്ങേറുകളെ തൊട്ട് ഞങ്ങളൊക്കെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകൾ അവർ നൽകുന്ന ഓരോ സംഗതികളും അല്ലാഹു, ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകളുണ്ട്. അല്ലാഹു, എല്ലാ ഹലാലായ മുറാദുകളും നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, വലിയ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. ഉള്ള സമ്പാദ്യം ഹോസ്പിറ്റലിൽ കൊണ്ടുപോയി കൊടുക്കേണ്ട അവസ്ഥ നീ വരുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, മറ്റുള്ളവരുടെ മുമ്പിൽ കൈ നീട്ടേണ്ട രോഗങ്ങൾ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. ഉള്ള ആരോഗ്യത്തിന് നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. ക്യാൻസർ പോലത്തെ ഡയാലിസിസ് ചെയ്യേണ്ട രോഗങ്ങൾ, അങ്ങനെയുള്ള കീറി മുറിക്കേണ്ട രോഗങ്ങൾ, അങ്ങനെയുള്ള പെട്ടെന്നുള്ള മരണങ്ങളൊക്കെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണേ അല്ലാഹ്. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ മാറാവിധി രോഗങ്ങളെ തൊട്ട്, വലിയ ക്യാൻസർ പോലത്തെ വലിയ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങൾ ചെയ്തു കൂട്ടിയ തെറ്റുകൾ കാരണം അത്തരം വലിയ രോഗങ്ങൾ തന്ന് ഞങ്ങളെ നീ പരീക്ഷിക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവെ, സർവ്വ തെറ്റുകുറ്റങ്ങൾ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹു, ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്ത ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ, മുഅ്മിനാത്തുകളുണ്ട്. ഖൈറായ എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, ഖൈറായ മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കുള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളായ മക്കളാക്കി തരണേ റഹ്മാനെ. വിവാഹപ്രായമെത്തിയ പെൺമക്കളുണ്ട്, ഖൈറായ ഇണകളെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. കല്യാണം നിശ്ചയിച്ചവരുണ്ട്, അല്ലാഹു റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾക്കെല്ലാവർക്കും സ്നേഹമുള്ള, ഇമ്പമുള്ള കുടുംബജീവൻ നയിക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ.
അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കളെ നീ വലിയ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ കണിവലകളിൽ നിന്നും ലഹരിയിൽ നിന്നും അങ്ങനെ തുടങ്ങിയ എല്ലാ വിപത്തുകളിൽ നിന്നും ഞങ്ങളെ മക്കളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും കണ്ണിന് കുളിർമയേകുന്ന മക്കളെ നീ നൽകണേ റഹ്മാനെ. അഭിമാനം നഷ്ടപ്പെടുത്തുന്ന മക്കളെ ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ലോ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇരു ലോകത്തും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കി തരണേ അല്ലാഹു ഞങ്ങളുടെ മനസ്സൊക്കെ നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. കിബറും ഹസദും ഉജ്ബും റിയാഉം ഗീബത്തും നമീമത്തും ഒന്നുമില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിൻ്റെ ഉടമകളാക്കി ഞങ്ങളെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. മനസ്സൊന്ന് നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم رب ارحمنا كما ربياني صغيرا. اللهم رب هب لنا وذرياتنا وأزواجنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ارزقنا حج بيتك الحرم وزيارة روضة حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم إنا نسألك علما نافعا وعملا مقبولا ورزقا حلالا طيبا واسعا وخلقا حسنا وإيمانا كاملا ولسانا ذاكرا وعمرا في طاعتك مرضاتك طويلا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്കും എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എല്ലാവിധ ഖൈറും ബറക്കത്തും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു